السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ، ناز دیس پردیس ہوٹل۔ ناظرین، اس ناز نرسری فارم چکسواری نی جی جگہ نے مالک ہاں چوہدری لیاقت علی، اس نے حوالے نال بات کرساں۔ جی السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ جناب کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی اللہ نا شکر ہے، ٹھیک ٹھاک۔ جناب نا کیا ناں ہے؟ جی ماڑا ناں لیاقت علی ہے، ولد محمد صدیق۔ جی تساں گھر کتھے آ؟ اے پار متیالہ نے موڑے۔ اچھا جناب، تساں کیا بانا چاہنے ہو، کیا پیغام ہے تساں نا؟ او پیغام یہ ہے بھی اتھے جڑا مسئلہ بنتے آ، سال ہوئی گیا۔ جی۔ تقریباً اے ساڑا اتھے اے نرسری فارم ہے، 21، 22 سال تو، 25 سال تو۔ جی۔ تے اے بورڈ تساں نرسری نے اپنا لگا ہے؟ نرسری نا بورڈ ہے جی، ہاں۔ جی۔ اچھا، 21 سال، 22 سال تو کیا ہوئی رہا واقعہ؟ واقعہ یہ ہے سر، چار پیڑھیاں ہوئی گئیاں نے، جگہ ساڑے قبضے چ ہے۔ جی۔ ساری جگہ ہے۔ جی۔ ہے خالصہ سرکار ہے، جو کچھ بھی ہے، قبضہ دادے پڑدادے نے ویلے نے ساڑا ہے۔ خالصہ سرکار ہے، شملات ہے۔ بھی اتھے نے، جس کولوں پچھو، ہور ہی بانا۔ جی۔ صحیح جناب، یہ پتہ ہونا چاہیے کہ خالصہ سرکار پر قبضہ کرنے کی اجازت کسے بندے کی کونی، خواہ میں یا خواہ تساں۔ ٹھیک ہے، تساں یہ تے خود بائی رہے ہو کہ چار پیڑھیاں تھوں تساں نے قبضے وچ، یہ گل ہے۔ تے باقی سو کیا بانا چاہنے ہو؟ بانا چاہنے ہیں بھئی، اے کمرہ بنتے ہیں اسی۔ جی۔ یہ کدوں بنتا سی جناب؟ 21 سال ہوئی گئے۔ 21 سال ہوئی گیا۔ یہ کدوں پٹن ہویا؟ یہ کدوں، پہلے مہینے وچ۔ سال ہونا جانا۔ سال ہونا جانا۔ سال ہونا۔ ٹھیک ہے جناب، تساں یہ گل دسو کہ تساں سالے بعد واپس پاکستان کدوں آئے ہو نا؟ اج آئے ہو؟ میں نویں مہینے چ آیا۔ نویں مہینے آئے ہو؟ جی ہاں۔ تے تساں کی ہن بہت لیٹ یاد ہے، اس کے حوالے نال تساں پہلے گل کرنی چاہنی سی کوئی میڈیا نے وساطت نال یا تساں نہ، پہلے گل کرنی چاہینی سی، کیتی وی ہے، جدھر راتی 12 بجے کمرہ پٹیا نے۔ جی۔ اے دوئے دن کاروائی تے قانونی جیڑی ہونی ہے نا، جی۔ او تے شروع ہوئی گئی سی۔ ٹھیک ہے۔ اتھے تک مائنڈ ہی یہ سی بھئی بندیاں نال بہی، جی۔ تے گھر بہی گل مکائی چھوڑاں بھئی۔ گل مکائی چھوڑاں تے بہتر ہی ہے۔ مگر مکنے آلے پاسے اتھے نی جیڑی سسٹم ہے، او بندے بھی او کچھ سمجھنے نو، اپنی سمجھ نے، نہیں مکنے آلے پاسے جانے، بلکہ مزید کیس ودھانا چاہنے۔ یہ ٹوٹل کتنے جگہ کنال ہے، چاہے شملات ہے، چاہے خالصہ سرکار جیڑی تساں قبضے وچ ہے؟ جی، یہ جگہ کافی ساری ہے، اپروں او بنے جیاں، اے 10 کنال 3 مرلے۔ اچھا۔ یہ اپنے نرسری بھی اتھے تک ہی ہونی سی۔ جی۔ ایک کمرہ نرسری نے وچ سامان ڈگیا سی، جی۔ کھاد وغیرہ وغیرہ۔ تے اس نا راتی 12 بجے کمرہ پٹن ہویا، جی۔ وچوں سامان سارا چیک کریا نے، جی۔ اٹ بٹا، بیم بالے جو کچھ ہے سی، جی۔ او پٹیا جنہاں انہاں نے۔ تھانے درخواست دتی سی؟ جی ہاں، دتی سی۔ کیسے وہ ثبوت ہے اس نا؟ ویڈیو بھی ہیں، پکچراں بھی ہیں۔ جی۔ اے بلکہ ہن صحیح جے حقیقت بانا، 2 ہفتے پہلے جس پٹیا او منی بھی گیا۔ اچھا۔ تو اس نی کوئی ریکارڈنگ، اس طرح نے سوچ ہی نہیں نے سر یار، ساڑی اپنی کوئی ریکارڈ کراں تے اس نے خلاف ثبوت بنا۔ جی۔ مگر منی گیا، منی گیا اے بھی میں پٹایا، میں پٹیا نہیں، میں، جی، پٹایا۔ جی۔ تو ویڈیو تھیا، او انہانس کرائی نا، تے اے پکا ثبوت بنی سکنا۔ او اتنے دور جانے نی لوڑ ہی نہیں سی نا۔ جی۔ مگر جیڑی گل اے ہے بھی او سو کہ چاہنے کار بھی گل مکی جائے، بھی کہ۔ جی؟ سو کہ چاہنے کار بھی کہ گل مکی جائے ہوئی۔ ہے ہی ٹھیک ہے نا یار، اے پٹواریاں کی، گرداوراں کی، کورٹاں وچ ساری نی، اپنی نی، اس نی نی، بےعزتی، ٹائم، پیسہ، جی۔ اے غلط بات ہے نا۔ جی، صحیح۔ انسان آ، انسان نال بہی۔ پہلی تے گل ہے، جو کچھ پیپراں وچ کرایا نے، او کرانا ہی نہیں سی چاہینا۔ جی۔ تے چلو کرایا، لالچ انسان ہی پئی جانا۔ جی۔ مگر بہی تے گل جس طرح بھی حل ہونی سی بہترین طریقے نال آپے وچ، او بہتر سی نا۔ مگر کل آلے پٹواریاں گرداوراں، میں آپوں فون کیتا، اچھو موقع پر دسو کہ ہے کہ نہیں۔ اے میں آشنا آیا کونی۔ کون؟ کہڑا پٹواری سی؟ پٹواری اتھے سارے آئی گئے سن، پٹواری گرداور، او کمیشن نی طرفوں رپورٹ آئی ہے نا، جی۔ مقرر ہوئے وے سن۔ ساڑی طرفوں جیڑے گواہ دینے واسطے تیار سن، سارے آئی گئے۔ مگر جس بندے کمرہ پٹیا، اے نال پٹرول سٹیشن ہے۔ جی۔ اے منیر ناس، جی۔ رشتہ دار بھی ہے، جی۔ مگر اس کی کل میں آپوں فون کیتا بھائی، اچھ موقع پر تک دس، جیڑا تو کہ چاہنا ہے۔ جی۔ مگر نہیں آیا۔ ٹھیک ہے۔ تے اور کمشنر مقرر ہوئی گیا۔ پھر کل کورٹ نہیں تے جیڑا کوئی ہے اتھے تھوڑا بہت قانون قاعدہ، اس نے مطابق کاروائی تے شروع ہے۔ جی۔ تے تساں کیا چاہنے ہن جناب؟ چاہنے ہی دوئی پارٹی نال راضی نامہ کرنے چاہنے ہو، گل مکانا چاہنے؟ پٹی تے وی نا۔ جی۔ اے ادھر کیمرہ مارو۔ جی۔ اے بجری ہے انہاں نی۔ جی۔ اے کتھے پئی دی ہے؟ جی۔ موقع پر اچھن نا۔ اے تے کمرے اندر، اے تے جناب، اے تے کمرے اندر پئی ہے بجری، اصل کونی، اے جیڑا کمرہ۔ جی۔ اے تے۔ او دن، اے ہاں، اے دن۔ او ہاں، او بجری۔ جی ہاں۔ ادھر۔ جی۔ تے سال پہلے، کمرہ پٹنے تو پہلے، اشارہ کیتے آنے بھئی ساڑی ہے، یہ ہے، وہ ہے۔ ذرا کوئی نہ کوئی ثبوت ہوسی، پروف ہوسی، تے آخنے، ویسے کوئی نہیں آخنا۔ او بھرا ماڑا، اتھے پوری دنیا چ ماڑے حسابے تے نمبر 2 یا 3 پاکستان بدنام ہویا۔ اس نی وی کوئی وجہ ہونی ہے۔ جی۔ می کسے نہیں آخیا تو کسے نے کمرہ پٹیا، جی۔ پٹیا ہے ہی نہیں نا۔ صحیح گل ہے۔ سمجھے ہو؟ تے جی۔ پوری دنیا چ میں بانے لگا ساں بھئی بدنام ہویا اے ملک، جو اتھے غلط ہونا، ہن میں ساریاں نی گنتری کری تے دساں، ناں پتہ، او وی غلط ہے، آپے کی شرم آئی جانا۔ صحیح گل ہے۔ آپے کی حیا آئی جانا۔ اپنے کمے تے کم رکھو۔ مگر جو کچھ کرایا اس نا، او تقریباً اے دا سامنے آئی گیا۔ جی۔ ملکیت کرائی ہے نے اپنے سائیڈ پروں۔ جی۔ نال ادھر چھکنے کمے کی، جو کرواں وچ اتھے ہیٹھ اپر ہونا، او جو کچھ انہاں کیتے آنے بہتر سمجھنے، رہنے نے اتھے، رہنے اتھے ہی، کرانے، پٹواری رستے دسنے، جو کچھ ہے، او تساں کی پورے سسٹم کی بہتر پتہ۔ ماڑا صرف اے ریکویسٹ ہے۔ جی۔ بھئی انہاں کی بھی ٹائم دتا جائے، اچھو بیو، ساڑے نال بیو، ملو بہتر ہے۔ جی۔ جے اتھے دسنا چاہنے ہو، او تساں نی مرضی۔ اچھو بیو، گل کرو۔ نہ، او تے میں آخری زبانہ ہونا ہے کہ اگر ناظرین دوئی پارٹی وچ ہے، اگر میں مناسب سمجھا، میں اپنا موقف دی سکنی اس نے حوالے نال۔ ہور پیس ہے، ایک دو ہور چھوٹے چھوٹے۔ ناظرین، میں گزارش کرنا دوسری پارٹی کی، اگر وہ اپنا موقف میں دینا چاہنے اس حوالے نال، میں بھی انہاں منی حاضر ہاں۔ ماسے ناظرین دوئے بندے برابر ہیں جی۔ اے بجری رکھو۔ جی۔ اے ہاں یار، او پار بورڈ لگا۔ او پار بلڈنگ ہے نا، جی، گیرج گڈیاں نا۔ جی۔ کھمبا جڑا۔ اس نا کھمبا تے اس نی شیڈ انا بندہ بھی لائی سکنا۔ جی۔ غلط ہے، سرکاری ہے، جس کسے نی ہے، قبضہ ساڑا سی۔ جی۔ اے بجری کتھے سٹی دی ہے نے؟ جی۔ کیوں سٹی دی ہے نے؟ اساں پیچھے کرن گئے تے نہیں کرن دینے۔ ہن ماڑا بانے نے ساریاں گلاں مطلب اے ہے بھی اتھے انہاں کی نرسری آلیاں کی جنہاں 30 سال ہوئی گئے ساڑے کولوں گھندی دی ہے، انہاں غریباں نا کم چلنا لگے آ۔ جی۔ ٹھیک، تے انہاں کی تنگ کرنے۔ جی، چلو اللہ خیر کرے۔ چاچا، اے ریتا کس طرح اے؟ اے ریتا تریے بندے کی عیسائی منی دے آخی۔ جی۔ تے اتھے سٹایا بھئی اپنا قسم نا قبضہ۔ اچھا، اے گل دسو، اے وی جو تساں نی اشنی اے؟ اے ساری، سارا یہ میں دسنا، اے دو بوٹے۔ جی۔ دادے پردادے نے ویلے نے۔ سری نے بوٹے جے لگے۔ سری نے بوٹے۔ جی۔ اس نی شیڈ لاؤ۔ جی۔ ٹھیک۔ کس شیڈ لاؤ اس نی؟ اے بوٹے اٹے وچ سن۔ اے چاچا، کدے اسی شیڈ لاؤ تے پھر اے بوٹے نہیں اس دے وچ۔ نہیں نا، وچ اچھنے۔ اے بوٹے پھر اس پارٹی نے جس سائیڈ ریتا پیا، انہاں نے پارٹی نے نا۔ اے تساں نے نہیں اچھنے حسابے نال، کدے ماڑی سوچ مطابق مگر کہ او ایک ہور گل ہے نا یار۔ او کھمبا سی نا، کھمبا، او کھمبا۔ اسی سیدھے چھو تھے، پھر اے ادھر لے جانا۔ سدھی تیر وی تے نہیں سی نا۔ ڈنگی سی۔ ڈنگ تریڑ تے دنیا ساری گول ہے یارا، سدھی تیر تے نہیں نا۔ جی۔ ماڑا صرف بانے نے مطلب ہے جنہاں کی اساں 25 سال اے جگہ نرسری آلیاں تو پہلے دتی وی سی نا۔ جی۔ اس باوے نے، میں ہی نکا جا سا نا۔ جی۔ رہنے سارے ادھر ادھر اچھنے جانے۔ انہاں بایا اس طرح سی بھئی اٹ سی، اے اٹے وچ سن۔ سی۔ ٹھیک ہے، پر رہی۔ جی۔ ساڑا اس نے کوئی اعتراض نہیں۔ اندازاً جے پیپراں نے متعلق ناپاں تے 2 فٹ اگر کٹنی ہوئی ادھر، ادھر تساں پوری کری سکدے، ادھر کٹنی ہوئی، او پوری کری اوڑا۔ جتھے ہونی چاہینی ہے نا، 19 20 نا فرق تے رہنا ہی ہے نا، فٹ، 2 فٹ ادھر، 2 فٹ ادھر۔ جی۔ کوئی فرق نہیں پینا۔ جی۔ مگر اے ریتا جتھے سٹایا اس نا، جی۔ ریتے پر مارو، اے صاف گل تے نا، اس نی شیڈ ادھر تے نہیں نا بننی۔ نہ، نہ، ادھر نہیں بننی، صحیح گل ہے۔ تے اے کرنا ہی ہے جیاں گیماں نا۔ چلو، اللہ پاک دے دے۔ تے ہور کوئی گل کرسو؟ جی، بس یہ ہے بھئی، جے بئی تے حالے وی۔ جی۔ جو کچھ تو کرایا اپنے پاسے، او تو جانا ہے، تے تہاڑے کمے جانے۔ کمے جانا ہے تے تہاڑے اللہ تساں اپنی جا کلیئر کرانا چاہنے ہو؟ صرف اور صرف جیڑا ساڑے نمبر وچ کوئی ملکیت نہیں۔ سو کوئی جیڑا قبضہ جیڑا۔ ساڑا قبضہ، اے ریتا پاسا کرو، بجری پاسا کرو۔ میں چاڑھاں، نہ چاڑھاں، سرکار جانا ہے، میں جانا ہے۔ سرکار اچھا کل آخے نا سرکاری توڑوں اچھے نا نوٹس بھئی اے جگہ سرکاری ہے۔ چپ چپیتا، بلکہ قسم سے چپ چپیتا ٹکٹ ہی کٹانا نا۔ انگلینڈ جانا۔ اس ذلیل ملکے کولوں، اس ذلیل سسٹم کولوں کافراں نے ملکے چ رہنا بہتر ہے۔ بندیاں نال ٹریٹ تے او نہیں سوچنے اس نا مذہب کیا ہے تے کیڑی پارٹی نال اس نے لنک ہن تے کیڑا چودھری ہے، گجر ہے، کالا ہے، چٹا ہے، یہ وہ۔ انہاں مسئلیاں چ گورے لوگ پینے ہی نہیں۔ قانون نے مطابق چلنے رہو۔ جی۔ اللہ نا شکر ہے۔ صحیح گل ہے۔ اے اتھے یار صرف ماڑا یہ موقف ہے، کوسچن ہے، ریکویسٹ بھی ہے۔ جی۔ حالیں بھی ساریاں نا فائدہ ہے۔ چپ چپیتے جیڑا تے اگر اے خالصہ سرکار ہے، اتھے خالصہ سرکار اک حکومت گھنی ہے، کولوں سرکاری رقبہ جیڑا اتھے کوئی پارک بنی جانا، کوئی ہور خوبصورتی بنی جانی، کوئی سکول نی بلڈنگ بنی جانی ہے۔ بنان بھی نہ دیساں۔ جی۔ بن مائنڈ اے سی، اے بن بھی ساری ساڑے قبضے چ ہے، وچ ملکیت نمبر بھی ہے۔ جی۔ اس کی ساڑے والد نی خواہش سی اج تو پہلے 40 سال۔ جی۔ اے جگہ اپروں پدری کیتی اس نے، 40 سال ہوئی۔ جی، ماشاءاللہ۔ بن بوٹے شوٹے باغ بنانا ہے، پھل فروٹ لانا ہے، اتھوں سڑکاں پر رستہ بنانا، جو اچھا ہے بسم اللہ کری کھوئی بئی کھائی تے لگا جائے۔ ماڑا اے دل سی بھئی او ابو نی خواہش پوری کرنی ہے، پیسہ لگا ہے، جو کچھ مرضی اے وی کری اوڑو، قبرستان وچ جگہ دی اوڑو، کوئی ہور فلاحی کم ہونے جیڑے۔ صحیح۔ اے پٹوار خانے نی جگہ کوڑی، تھانے نی جگہ تھوڑی سی اتھے، اتھا جگہ ہوئی جائے سرکاری رقبے پر۔ پٹوار خانے نی ٹھیک بھائی، لوڑ ہی نہیں ہے، مگر اتھے دینا پھر نہیں مناسب۔ پٹوار خانے واسطے ٹھیک ہے، دئی وی چھوڑساں۔ تساں نی زبانی خود ہے کہ سرکار آخے کہ خالی کرنا، ظاہر ہے، میں تو نہیں تے یہ ہمیشہ ماڑی یہ زبان ہے، سرکار نی طرفوں، گورنمنٹ نی طرفوں، گورنمنٹ نی جگہ یرا انہاں چار پیڑھیاں ہوئی گئے نا۔ او تو ظاہر ہے، ماڑی ویڈیو تکسن تو جلدی نوٹس جاری کری چھوڑساں۔ جس طرح سرکار آخے، سلوٹ ماری تے کرنے واسطے تیار ہاں، چھوڑنے واسطے اساں نا کوئی چارہ ہی نہیں نا، پھر ہے ہی ٹھیک ہے نا۔ سرکاری جگہ ہے، انہاں چار پیڑھیاں ہوئی گئے نا، اساں کی دتی وی ہے، ساڑا پھر حق ہی بننا نا وی تساں ہن واپس کنے ہو۔ مہربانی، شکریہ، یہ لو۔ تے اپنے رشتہ داریں کی نہ دی سکنے؟ رشتہ دار پھر اوہی گل نہیں یرا بھئی، گھر بئی، گھر ساڑے اچھنا ہی نہیں، او تے پھر ذاتی فیملی نے مسئلے نا۔ گھر بئی تے آخنا نا، قسم سے کوئی حل کڈی کے نال۔ جی، ماشاءاللہ۔ پیو دادا اس طرح کرنا آیا، یرا سارے پنڈے کولوں پچھی گنو۔ اچھا، جیڑھی سو گلاں کیتیاں، ساری ہوش واز نے کیتیاں۔ پھرنا جانا با ہے، ٹھیک ہوں، ہوش واش، اللہ نے شکر ہے۔ اللہ شکر الحمدللہ۔ اچھا، ہن ماڑی گل آخری بجھی گنو۔ جی۔ اے ویڈیو میں کٹن نہ لگا۔ کٹنا چاہیے نہیں۔ ہاں، بعد وچ تساں پر کے ساڑا جنازہ ہو جائے، جے کوئی ہور گل ہوئے تو آخو ویڈیو صبر شاہ کٹو، ویڈیو پھر میں کٹنا نہ۔ نہ، نہ، نہ۔ ٹھیک ہے؟ میں اس کی سوشل میڈیا لاساں، یوٹیوب لاساں، فیس بک لاساں، ٹک ٹاک لاساں، سارے پاسے لاساں، ٹھیک ہے؟ جی نو، ٹھیک ہے نا۔ ٹھیک ہے جناب۔ نہ، بلکہ اپنی طرفوں بھی، تساں نی طرفوں بھی دنیا تکنی ہے۔ جی ہاں۔ اچھو۔ جی۔ کل بلایا نہیں یرا، آپوں میں فون کیتا، اچھو بھئی، او پٹواری گرداور آئے۔ تے جو کہ جے بھاؤ دسو، لگا شنا۔ جی۔ آئی ریاں۔ کیا تک مجبوری ہوسی نہ آئے ہوئے ہاں؟ او مجبوری پھر۔ کوئی فوتگی ہونی ہے، کوئی شادی ہونی۔ اتھے دو واری پھر انہیں اتھے نیاں گلاں نے، گیماں نے، جیڑا بھوت ہے نا، نہ سویں کھانے، تے نہ میں آخنا بھی میں اتنا ہوشیار چلاک ہاں۔ دو واری تک ادھر، اس والے پاسے تے پھر ادھر۔ می رہنیاں بندیاں جیڑے نال سن، انہاں سمجھایا بھی او گیا ادھر ادھر تاں ہے، بھئی تکنا بھی کون کھلنا ماڑے خلاف، او جداں موڑ سی، یا ذلیل سوچ ہے۔ چلو، اللہ پاک دے دے جی، ٹھیک ہے، ہن جناب ویڈیو بند کراں نا۔ ہن مشکل ہے، تے او گل بس ہو۔ او ساری زندگی۔ ویڈیو بند کراں، کوئی گل بس ہو۔ جی نہ، بس یار، جے ہور کوئی گل پچھنی ہے۔ ہور گل ہے کوئی نہیں، ماڑے صاحب نے تساں آخنے ہو اگر سرکار اچھنی ہے، میں نوٹس بھیجنی ہے کوئی سرکاری، میں جگہ دی اوڑساں، پھر میں انہیں سرکاری یہ بیا، تساں یہ بیا، یا سکولیں جگہ بننی جائے، کوئی سرکاری بلڈنگ نا کم کوئی جائے، پٹرول خانہ بنی جائے، تھانے جگہ تے پڑھنے دتی سی، ہوٹلے کول پڑھنے، اتھے جگہ نہیں چنگی، اتھے اگر بنا، اتھے ہی مرضی انہاں نی، پٹرول خانہ بنا، پارک بنا سرکاری، جے کوئی مرضی بنا، اگر تساں جاؤ۔ او سرکار نال گل تے کری سکنے ہیں یار۔ جی ہاں۔ چلو، اپنی خواہش انسانی بننی چاہیے۔ چار پیڑھیاں قبضہ ساڑا ہے، دل تے نہیں اچھنا، مگر اتھے ایہہ گل انساناں بئی تے جو بہتر ہوئی سکنا، ساریاں واسطے کرنے واسطے تیار ہاں، اس وچ کوئی گلہ شکوہ نہیں۔ او ٹھیک ہے جناب، ویڈیو بند کری اوڑاں۔ جی نا، ٹھیک ہے۔ اجازت ہے۔ مہربانی جڑے آئے ہو۔ نہ، نہ، کوئی مسئلہ، کوئی مسئلہ نہیں۔ بہت شکریہ۔ اللہ جناب خوش رکھے۔ انہاں کی بھی ٹائم اساں آپو دینے واسطے تیار ہاں۔ میں آنا جناب، میں وی ویڈیو چ فیر بان لگا کہ اگر دوئی پارٹی مناسب سمجھنی ہے، مگی اپنا موقف دی سکنی ہے۔ اگر ماڑے تو کوئی بہتر بندہ سمجھنے، انہیں دی اوڑا۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے ناظرین، اللہ تعالیٰ سب خوش رکھے۔ انہاں بزرگاں نال رولا جڑا تے چاچے نال جڑا رولا، انہاں نال گل بات جڑی، اے ساری جلد جلد ختم ہو جائے۔ ظاہر ہے ناظرین، اوورسیز آخنے پے آں اساں، پہلے جڑے انہاں زبانی او ماڑی گل ہوئی سی، میں آخیا بھائی اتنا عرصہ ہوئی گیا، کیاں نہیں؟ چلو یہ گل اور پچھ، چاچا، یہ گل دسو، تساں اتنے عرصے بعد، سالے بعد دوبارہ کسا یاد سی آئی یہ گل بھئی، یہ انگلینڈ آنے سے بیمار ہوئے؟ یاد تے جدھر ہے، اے شامی منیر صاحب بندے آنی تے 12 بجے راتی کمرہ پٹیا۔ تے تساں کیا پروف ہے کہ بھئی وہ بندے انہاں، نہ، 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 تساں کول کیا پروف ہے کہ منیر صاحب بندے بھیجے ہیں؟ نال آپو سی نہیں یار، وہ بندہ جڑا بچہ، 18، 19 سالاں نا بچہ اندر کمرے وچ ستے سی، یا 11:30، 12 نا ٹائم راتی۔ کدے وہ بندہ مکری جا، آخے می، اوئے کوڑی ہے منیر صاحب۔ تے مکری جائے۔ او بھائی جی، یہ پاکستان ہے، توبہ کرنی چاہیے اتھے۔ او پھر اگے ہی باہر نے، جیڑا پوری دنیا پر ایک یا دوئے یا تریے نمبر پر ہے پاکستان، وہ مکری جائے تے اس نی بھی میں طرح نہ گارنٹی چائی سکنا۔ جی۔ تے اے پھر میں بائی سکنا بھئی پہلے چار پنج دیہاڑے گیا ہی، وہ بیچارہ ڈری تے نسی سی۔ پھر منتاں متاجیاں اسے پر اس کی منایا بھی تو جھوٹ تے مارنا ہی نہیں نا، تو صرف جو کچھ ہویا موقع پر، جی، تو او بیان کرنا۔ جی۔ تریے چوتھے دیہاڑے منیا اس، پھر بیان پولیس اسٹیشن پر ریکارڈنگ ہوئی ہوئی ہے، وہ کیس جڑا لگیا اس نے سارا کچھ لکھیا، اے اس بیان کیتا نا بھی اوہی سی۔ اساں مگی نالے بلکہ وہ دھمکی دئی، پھر بندہ وہ چھوٹا جا 19، 20 سالاں نا ینگ بچہ ہی ہے نا، بندہ جنا۔ اس نے بطول سوچیا جائے نا، پھر بھی وہ دلیر ہی دکھیا بھی جڑا بائی گیا۔ جی۔ بائی تے گیا نسی ہے۔ جی۔ چلو، اللہ خیر۔ اچھا، میں گل یہ پوچھنا سا، تساں سالے بعد بھی پاکستان نویں مہینے آئے ہو، کیا تساں می تو زبانی بن سکے، ماڑی صحت خراب سی، میں بیمار ہاں انگلینڈ میں۔ پاکستان نویں مہینے چ آیا۔ اس تو پہلے تساں بیمار ہے۔ دوئے دھڑے شروع ہوئی پیا۔ جی ہاں۔ تساں کی نہ آئی سکے ارجنٹ اتھے پاکستان، بیمار سو؟ کہ وہ کوئی صحت نی پرابلم سی، ہیلتھ نی پرابلم سی۔ جی۔ 6، 7 مہینے رہی گھر، کمے تو بغیر یہ وہ۔ اللہ پاک جناب صحت دے۔ مگر اے ٹائم اتھے نا سسٹم ہی جانا یرا بھائی، ٹائم لگی جانا۔ کمشنر ایہی کونی سی، او رپورٹ اگے کروائی ٹرے تے اگے کم ٹرنا نا۔ ٹھیک۔ او 3 مہینے او ضائع ہوئی گئے، پر چلو، چلو۔ پھر بھی اللہ نے شکر ہے، آئے ن کل۔ جی۔ نقشہ بنائی کھڑے نے، جگہ پیمائش کری کھڑی ہے۔ پیمائش وغیرہ۔ انشاءاللہ، انشاءاللہ انصاف لبسی۔ بہتری ہوسی۔ تے بڑی مہربانی جناب۔ نہ، مہربانی کس نہیں ہے یرا، یہ سچ حقیقت جیڑی ہے، وہ ہی واضح کرنا چاہنے ہاں۔ بڑی مہربانی۔ تے نال یہ ریکویسٹ کرساں، آئندہ جس کسے کی اس طرح نی خواہش، کہنا سے گریڈ آئی نا، سوچی سمجھی تے پٹھے کم کریا کرو۔ اللہ تے تکنا نا۔ جی، صحیح گل۔ پٹواری جو وغیرہ ہے، اتھے نا سسٹم، تے اوہی ہے نا۔ پٹواریاں تھوڑا کوئی زیادتی کیتی ہے؟ جی، ٹھیک ہی رہن۔ ٹھیک رہے۔ ٹھیک ہی رہن، پر کاغذاں نی، انہاں کی آپے کی ماڑے حسابے تے نہیں اتنی سمجھ۔ وہ جڑا کچھ بانے، بانے ٹھیک ہن۔ بانے کیا؟ پڑھنے بھی آلے، پرسوں چار دیہاڑے ہوئی گئے، 1634 وچ ککھ بھی نہیں ہویا۔ اچھا۔ منہ آئے بانے۔ اچھا۔ 1634 اس نا نمبر ہے نا، 10 کنال 3 مرلے ککھ نہیں ہویا۔ مگر کل جلے ظاہر ہے موقع پر آئے، الا اشارہ جا۔ کوئی پٹواری سو پیسے گھندے ہیں؟ جی نا۔ کون گھندے؟ سر سر ماری ماری تے اتھے کماؤ نا۔ جی۔ تے ہے بھی غلط ہے دینا، جی، رشوت۔ جی۔ اے نہیں نے گھندے حالیں تک۔ ماشاءاللہ۔ اللہ نا اگے ہن اصلی کمشنر صاحب جڑے بیٹھے ہیں، جی۔ ڈپٹی کمشنر صاحب بڑے سخت ہیں۔ ہونا ہی اس طرح چاہیے نا۔ بہت ریکویسٹ کری کہ نہیں، پٹواری آخیا کوئی رشوت بھی بندہ لپڑائی گیا نہ۔ تے نوکری تو فارغ ہوئی جاساں۔ جی، نہ، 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 نہ۔ ٹھیک ہے جناب، بند کری اوڑو ویڈیو نا۔ جی، بس ٹھیک ہے یار۔ جزاک اللہ خیر۔ اللہ حافظ ناظرین۔